Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Welcome to our channel Islamic Learning Corner. मॉर्निंग मसनून अस्कार दुआ नंबर 2। सुबह के मजनून अस्कार की दुआ नंबर 2। أصبحنا وأصبح الملك لله رب العالمين اللهم إني أسألك خير ما في هذا اليوم وخير ما بعده وأعوذ بك من شر ما فيه وشر ما بعده اللهم إني أسألك خير هذا اليوم وفتحه ونصره وبركته وهداه أصبحنا وأصبح الملك لله رب العالمين اللهم إني أسألك خير ما في هذا اليوم وخير ما بعده وأعوذ بك من شر ما فيه وشر ما بعده اللهم إني أسألك خير هذا اليوم وفتحه ونصره وبركته وهداه أصبحنا وأصبح الملك لله رب العالمين اللهم إني أسألك خير ما في هذا اليوم وخير ما بعده وأعوذ بك من شر ما فيه وشر ما بعده اللهم إني أسألك خير هذا اليوم وفتحه ونصره وبركته وهداه أصبحنا وأصبح الملك لله رب العالمين اللهم إني أسألك خير ما في هذا اليوم وخير ما بعده وأعوذ بك من شر ما فيه وشر ما بعده اللهم إني أسألك خير هذا اليوم وفتحه ونصره وبركته وهداه أصبحنا وأصبح الملك لله رب العالمين اللهم إني أسألك خير ما في هذا اليوم وخير ما بعده وأعوذ بك من شر ما فيه وشر ما بعده اللهم إني أسألك خير هذا اليوم وفتحه ونصره وبركته وهداه أصبحنا وأصبح الملك لله رب العالمين اللهم إني أسألك خير ما في هذا اليوم وخير ما بعده وأعوذ بك من شر ما فيه وشر ما بعده اللهم إني أسألك خير هذا اليوم وفتحه ونصره وبركته وهداه أصبحنا وأصبح الملك لله رب العالمين اللهم إني أسألك خير ما في هذا اليوم وخير ما بعده وأعوذ بك من شر ما فيه وشر ما بعده اللهم إني أسألك خير هذا اليوم وفتحه ونصره
وبركته وهداه. ترجمہ: ہماری صبح ہو گئی اور اللہ رب العالمین کے ملک کی صبح ہو گئی۔ اے اللہ، میں اس دن کی اور اس کے بعد کی بھلائی آپ سے مانگتا ہوں، اور اس دن کے اور اس کے بعد کے شر سے آپ کی پناہ مانگتا ہوں۔ اے اللہ، میں آپ سے اس دن کی بھلائی، اس کی فتح و کامیابی، اس کی برکت اور اس کی ہدایت مانگتا ہوں۔ یہ دعا بھی صبح ہونے کے وقت حضرت صلی اللہ علیہ وسلم سے ثابت ہے۔ اصبحنا واصبح الملك لله رب العالمين، اللهم إني أسألك خير ما في هذا اليوم وخير ما بعده، وأعوذ بك من شر ما فيه وشر ما بعده، اللهم إني أسألك خير هذا اليوم وفتحه ونصره وبركته وهداه۔ ہماری صبح ہو گئی اور اللہ رب العالمین کے ملک کی صبح ہو گئی۔ اے اللہ، میں اس دن کی اور اس کے بعد کی بھلائی آپ سے مانگتا ہوں، اور اس دن کے اور اس کے بعد کے شر سے آپ کی پناہ مانگتا ہوں۔ اے اللہ، میں آپ سے اس دن کی بھلائی، اس کی فتح و کامیابی، اس کی برکت اور اس کی ہدایت مانگتا ہوں۔ جزاک اللہ خیرن کثیرا۔ اگر آپ کو ویڈیو پسند آئی ہے تو اس کو لائک کریں، کامنٹ کریں اور لوگوں کے ساتھ اس کو زیادہ سے زیادہ شیئر کریں تاکہ سب کو اس سے فائدہ حاصل ہو۔ اور اگر ابھی تک آپ نے ہمارے چینل اسلامک لرننگ کارنر کو سبسکرائب نہیں کیا ہے تو اس کو سبسکرائب کریں تاکہ ہر آنے والی نئی ویڈیو سب سے پہلے آپ کو ملے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔